ਜੀ ਮੈਂ ਪੜ੍ਹ ਸਕਾਂ ਜੀ, ਮੈਂ ਪੜ੍ਹ ਸਕਾਂ ਜੀ, ਜ਼ਰੂਰ ਪੜ੍ਹ ਸਕਾਂ। ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਜੀ, ਤੁਹਾਡੇ ਕੋਲ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ, ਮਿਹਰਬਾਨੀ ਫਰਮਾਣੀ, ਬਾਜ਼ਾਰ ਨਹੀਂ ਆਉਣਾ, ਇਹ ਜ਼ਿਕਰ ਐਸੇ ਵਿੱਚ ਬਾਜ਼ਾਰ ਹੋ ਤੇ ਵੱਲ ਬੰਦਾ ਬਾਜ਼ਾਰ ਹੀ ਰਹਿੰਦਾ ਹੈ। ਬਾਜ਼ਾਰ ਹੋਸੋ ਤਾਂ ਬਾਜ਼ਾਰ ਰਾਸੋ, ਖੁਸ਼ ਹੋਸੋ ਤੇ ਖੁਸ਼ ਰਾਸੋ, ਅੱਲਾਹ ਪਾਕ ਖੁਸ਼ੀਆਂ ਦੇਵੇ। ਆਓ ਇੱਕ ਮੈਂ ਚਿਹਰੇ ਦੀ ਮੁਸਕੁਰਾਹਟ ਵਾਸਤੇ ਕਲਾਮ ਹੈ ਮੇਰੇ ਕੋਲ, ਸਰਕਾਰ ਮੌਲਾ ਕਾਇਨਾਤ ਦੀ ਬਾਰਗਾਹ ਦੇ ਵਿੱਚ ਕਸੀਦਾ ਮੈਂ ਚੰਦ ਸ਼ੇਰ ਪੇਸ਼ ਕਰਨਾ ਚਾਹੁੰਦਾ, ਮੇਰੇ ਮੋਬਾਈਲ ਬੈਗ ਤੇ ਚਾਹੀਦਾ। ਮੁਹੱਬਤ ਨਾਲ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਸੁਣਾ, ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ, ਥੋੜੀ ਗੱਡ ਰੱਖੋ ਆਇਸ਼ ਮਿਲੇ, ਸਰਦਾਰ ਅਲੀ ਦਾ ਕਿਆ ਬਾਤ ਹੈ, ਵਲੀਆਂ ਦੇ ਸਰਦਾਰ ਅਲੀ ਦਾ, ਵਲੀਆਂ ਦੇ ਸਰਦਾਰ ਅਲੀ ਦਾ, ਵਲੀਆਂ ਦੇ ਸਰਦਾਰ ਅਲੀ ਦਾ, ਅਸ ਭਾਈ ਸੀਨੇ ਵਿੱਚ ਪਿਆਰ ਅਲੀ, ਵਲੀਆਂ ਦੇ ਸਰਦਾਰ ਅਲੀ ਦਾ, ਵਲੀਆਂ ਦੇ ਸਰਦਾਰ ਅਲੀ ਦਾ, ਸੀਨੇ ਵਿੱਚ ਹੈ, ਸੀਨੇ ਵਿੱਚ ਹੈ, ਜਿਹਦੇ ਜਿਹਦੇ ਸੀਨੇ ਚ ਅਲੀ ਦਾ ਪਿਆਰ ਹੈ ਉਹ ਜ਼ਰਾ ਮੇਰੇ ਨਾਲ ਗਵਾਹੀ ਦੇ ਸੀ, ਤਵੱਜੋ, ਸੀਨੇ ਵਿੱਚ ਪਿਆਰੇ ਉਹ ਬੰਦਾ ਬੋਲੇ, ਸੀਨੇ ਵਿੱਚ ਪਿਆਰ ਅਲੀ ਦਾ, ਵਲੀਆਂ ਦੇ ਸਰਦਾਰ ਅਲੀ ਦਾ, ਵਲੀਆਂ ਦੇ ਸੁਣਾ ਜ਼ਰਾ, ਸਰਦਾਰ ਅਲੀ ਦਾ, ਸੀਨੇ ਵਿੱਚ ਪਿਆਰ ਅਲੀ ਦਾ, ਵਲੀਆਂ ਦੇ ਸੁਣਾ ਜੀ, ਕਿ ਮਰਹਬ ਜੀ ਦਾ ਮਰਹਬ ਜੇ ਤਾਕਤਵਰ ਹਾ, ਚੱਲ ਨਹੀਂ ਸਕਿਆ ਵਾਰ ਅਲੀ ਦਾ, ਚੱਲ ਨਹੀਂ ਸਕਿਆ, ਮਰਹਬ ਜੇ ਦਾ ਕਿਆ ਬਾਤ, ਤੁਸੀਂ ਚੱਲ ਗਏ ਹੋ ਮੇਰੀ ਗੱਲ, ਮਰਹਬ ਜੇ ਦਾ ਹਾ, ਚੁੱਪ ਜ਼ਰਾ, ਜਲ ਨਹੀਂ ਸਕਿਆ ਵਾਰ ਅਲੀ ਦਾ, ਜਲ ਨਹੀਂ ਸਕਿਆ, ਵਾਹ ਜੀਤ ਰਹੋ, ਸਲਾਮਤ ਰਹੋ ਮੁਰਸ਼ਦ, ਨਾਰਾਜ਼ ਨਾ ਹੋ, ਕਿਆ ਬਾਤ ਹੈ, ਵਾਹ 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 ਵਾਹ, ਪੜ੍ਹਾ ਕਿਵੇਂ, ਅਲੀ ਕੀ ਸ਼ਾਨ ਕਾ ਦੁਨੀਆ ਮੇਂ ਫਿਰ ਵਲੀ ਨਾ ਬਣਾ, ਵਾਹ ਵਾਹ ਵਾਹ, ਅਲੀ ਕੀ ਸ਼ਾਨ ਕਾ ਦੁਨੀਆ ਮੇਂ ਫਿਰ ਵਲੀ ਨਾ ਬਣਾ, ਨਬੀ ਕੇ ਇਲਮ ਕਾ ਦਰ ਮਜ਼ਹਰੇ ਜਲੀ ਨਾ ਬਣਾ, ਅਲੀ ਕੀ ਸ਼ਾਨ, ਸ਼ਹਿਜ਼ਾਦੇ ਬਹੁਤ ਅੱਛਾ ਸੁਣ ਰਹੇ ਯਾਰ, ਅਲੀ ਕੀ ਸ਼ਾਨ ਕਾ ਦੁਨੀਆ ਮੇਂ ਫਿਰ ਵਲੀ ਨਾ ਬਣਾ, ਨਬੀ ਕੇ ਇਲਮ ਕਾ ਦਰ ਮਜ਼ਹਰੇ ਜਲੀ ਨਾ ਬਣਾ, ਕਸਮ ਖੁਦਾ ਕੀ ਤਸੱਦਕ ਬਸ਼ਰ ਕੀ ਕਿਆ ਤਾਕਤ, ਬਣਾਇਆ ਹੱਕ ਨੇ ਵੀ ਤੂੰ ਅਲੀ ਅਲੀ ਨਾ ਬਣਾ, ਕਿ ਮਰਹਬ ਜੇ ਦਾ ਤਾਕਤਵਰ ਹਾ, ਮਰਹਬ ਜੇ ਦਾ, ਮਰਹਬ ਜੇ ਦਾ ਤਾਕਤਵਰ ਹਾ, ਮਰਹਬ ਜੇ ਦਾ
برہا جل نہیں سکیا وار علی دا جل نہیں سکیا وار علی دا سینے وچ ہے پیار کیا بات ہے بہت خوب بھائی اکرم کالش میں داد لونی ہے اور دنگی لونی ہے گل اتنی وزنی ہے الحمدللہ میں پکا ٹھکا سنی ہاں جتھے علی پاک دی گل آ جائے یہ مسئلہ احبیت دل چ محبت ہے سرکار مولا کائنات دی توجہ ہاں جس نو مولا مولا آکھے کیا بات ہے جس نو مولا من کنت مولا فہذا علی مولا جس نو مولا اسی مندے سارے نو پر جس نو مولا بھائی مولا آکھے جس نو مولا مولا آکھے پھر کہنا پینا ہے وکھرا ہے معیار علی دا وکھرا ہے معیار علی دا وکھرا ہے جس نو مولا اجازت ہے چلا جائے تعلق توڑ دے ہم سے اجازت ہے چلا جائے تعلق توڑ دے ہم سے علی کے ذکر سے جس کو یہاں تکلیف ہوتی جس نو مولا جس نو مولا مولا آکھے اجازت ہے چلا جائے اجازت ہے چلا جائے تعلق توڑ دے ہم سے علی کے ذکر سے جس کو یہاں تکلیف ہوتی جس نو مولا علی کے نام کو اپنی پسند رکھا کر واہ واہ راضی ہو سبحان اللہ پچھلے بیلی ناراض ہیں مینوں لگ رہے سارے راضی ہو اچھا ہو جڑے آلے بیت راضی ہیں جڑا ذکر سن کے راضی ہیں مینوں نہ منو کوئی بات نہیں توجہ چاہنا جی یا علی جس نو مولا مولا یا کلام دا شعر نہیں ہے یقین فرماؤ ممبر رسول تے کھڑا ہو کے قسم اٹھا رہے اس مالک دی میں تہاڈی محفل واسطے خود لکھیا ہے شعر کیا بات ہے جس نو مولا مولا آکھے اس کلام دا شعر نہیں ہے یہ میں خود لکھیا رستے دے وچ آندے آمد ہوئی ہے شعر دی کی کہ جس نو مولا مولا آکھے میں کون انہیں نہ کھڑا لے ساڈی اتنی ضرورت کہ جس نو مولا بلکہ میں آکھا کہ مولا جس نو مولا واہ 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 جس نو مولا مولا آکھے جس نو مولا مولا آکھے پھر سارے آکھو وکھرائے معیار علی دا وکھرائے علی دا حاکم نہیں مکدا انسان ختم ہوئے اور دوجا پیرے رکاوٹ نہیں رکھ دے
قرآن ختم ہوئے جس نو مولا مولا آکھے جس نو مولا مولا آکھے مننا پینا وکھدا اے معیار علی دا سینے وچ ہے پیار علی دا وکھدا اے معیار علی بڑا شکریہ جی بہت شکریہ ہاں وکھرا ہے معیار علی دا وکھرا ہے معیار علی دا بھی معیار سن دا وقت ہے میں راضی ہوں اللہ پاک اے سیدوں کی جھولی چاہیے مالک بڑی علم و امن سے برکت آتا اللہ پاک صحت والی زندگی عطا فرمائے اس رات دے اس پہر دے وچ تسی ایڈا حشاش بشاش کو سن دے پئے ہو اللہ مالک تہاڈی صحت وچ برکت عطا فرماوے حضرات جیڑا بندہ اجے تک نہیں بول سکیا اون میں ایک عرض کرن لگا کہ ہن تیار ہو جاوے بولن واسطے بندے نہیں بھی تیار ہوندے لیکن تسی ہن تیار ہو کی شیر کی اے کیا بات ہے اکرم بھائی کہ میسم سولی تیوی آنکھیں میسم سولی تیوی آنکھیں میں ہاں بس حبدار علی دا میں ہاں میرے علی کی محبت ہے دل عبادت کا میرے علی علی کی محبت ہے دل عبادت کا میرے سننا ذرا کاڑی نظر میرے علی کی میرے علی کی محبت ہے دل عبادت کا بغیر حب علی کیا مزہ ہے مدحت کا پر علی کے منکر سے دربان صاف کہہ دیں گے ہے دل میں بغض تو سوچا بھی کیسے جلت او میسم سولی تیوی آنکھیں میسم سولی تیوی آنکھیں تیار ہو جاؤ میسم سولی تیوی آنکھیں میں ہاں بس حبدار علی دا بس چکو ذرا میں ہاں بس حبدار علی دا میں ہاں بس حبدار علی دا میں ہاں بس حبدار علی دا میں ہاں بس واہ واہ سلامت ماشاءاللہ جیتے دا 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 اس کلام کا آخری شعر میں کتنے نہیں جانتا اتنا ہی جی سائیں میں نہیں کرنا میں انشاءاللہ بابا میں دو پرساں کلام کیوں پریشان ہوں تسی تے بیٹھے ہو اچھا اکثر اوقات فرمائش ہوندی ہے تے ادھے بندے دے دل گھٹ جاندے اے بھی بات ہے نا لیکن مینوں لگ رہا تسی تازہ بیٹھے ہو کون کون تازہ دم بیٹھا سبحان اللہ فرماؤ اور میں نے سمجھ نہیں آ رہا بھائی اکرم بھائی ایک بندے نو راضی کراں یا سارے نو کراں آخری شعر اس کلام بس یہ انہاں دا کمال ہے جی میڈا نہیں سلامت رہو سلامت رہو ٹھیک ہے ٹھیک ہے اے اللہ پاک ذکر قبول فرماوے اے جشن دی محفل دی تاں میں کچھ ایسی نال بات کر دینا جی نے تھوڑی جی تھکاوٹ لے جائے سبحان اللہ ہے جناب تہاڈے سبحان اللہ میسم سولی تے بھی آکھے میں بس
جڑا جڑا حبدار ہے اگر ان میرے طرح سینے تے خیر میری تے سینی ہے واہ تے تہاڈا ہے سینہ تے تسی ذرا سینے تے ہاتھ مار کے گج کے آکھو میں آ بس اچھا ذرا ایک دفعہ میں آ بس امی سم سونی تے بھی آکھے امی سم سونی تے بھی آکھے میں ہاں بس عبدار علی دا میں ہاں بس عبدار علی دا سینے وچ ہے پیار اور اس کے بعد میرے بھائی دا فرمائش بھائی دا حکم سننا کہ جنگِ خیبر شیر سننا جی ذرا کہ جنگِ خیبر واہ واہ کیا بات ہے جنگِ خیبر دے وچ آنکھوں او جنگِ خیبر دے وچ آنکھوں جنگِ خیبر دے وچ آنکھوں مرکزی کردار علی مرکزی کردار علی آ چپ ذرا مرکزی جنگِ خیبر مقدر سوار دیتا ہے علی کا بغض چہرہ بگاڑ دیتا ہے میرے علی کو اتنا نہ سمجھ اے منکر علی تو وہ ہے جو ایک ہاتھ سے خیبر اکھاڑ دیتا ہے کیا بات ہے لطف آ گیا جنگ خیبر دے وچ آپ کو مرکزی ہے علی کے نام کو اپنی پسند رکھا کر اگر نہیں تو زبان اپنی بند علی کے نام کو اپنی پسند رکھا کر اگر نہیں تو زبان اپنی بند اور اگر تو چاہے زمانے میں سرفراز ہو اگر تو چاہے زمانے سرفراز ہو علی کے نام کا نعرہ بلند رکھا جنگِ خیبر دے وچ آنکھوں جنگِ خیبر دے وچ آنکھوں مرکزی کردار علی دا مرکزی کردار علی دا سینے وچ میں آیا اسے کام